جیندے اتے مہربانی چا فرماون، شفقت فرماون چا، کرم نوازی فرمائی ویندن۔ جے جݙاں حضرت عبدالعزیز پرہاروی صاحب کوں سبق نہ آندا ہا، سݨدے پئے نا، سبق نہ آندا ہا تے ساتھی کوں سݙیندے ہن دھوݙ۔ تے ہک واری حضرت قبلہ حافظ جمال اللہ ملتانی سائیں دے اڳوں سبق جو چا آئے نا استاد دے سامݨے، فرمایا نے، عبدالعزیز آ یار، توں دھوݙ دا دھوݙ ہیں۔ تے دل ݙکھ ڳئے جوان دا۔ اوہو روندا روندا، اڳے تاں ساتھی آہدے ہن نا، اڄ جلے استاد گرامی نے وی آکھ ݙتے، توں دھوݙ دا دھوݙ ہیں۔ ایویں کتاب چیندا، مدرسے رکھیندا تے روندا ہویا مدرسہ ہی چھوڑ ڳیا۔ ٻئی ݙینہوار جو قبلہ حافظ جمال اللہ ملتانی سائیں آون، ݙٹھے نے ٻئے طالب ٻیٹھن، فرمائے نے، عبدالعزیز کیݙے؟ قبلہ جݙاں کل تساں فرمایا تاں روندا روندا ڳیا پیا، ول پتہ کائنی۔ فرمایا، یار اوکوں ڳول آؤ، اوکوں سبق پڑھیسوں۔ ڳلیندے ڳلیندے ملتان شہر اچ نہ لبھا، ونڄن تاں ریت تے ٹٻے اتے روندا ٻیٹھے، کلہا روندا ٻیٹھے۔ آکھے نے، استاد صاحب سݙیندے پئن بھئی۔ جلے گھن آئے، جلے مدرسے چ آئے، آپ فرمیندن، عبدالعزیز بیٹا، کتاب چا آ، تیکوں سبق پڑھاؤں۔ عرض کریندن، قبلہ میکوں سبق کیا آسی؟ اڳے تاں میݙے ساتھی آہدن، جلے تہاݙی زبان وچوں نکل ڳئے، دھوݙ دا دھوݙ ہیں، ہݨ میکوں کیا علم نصیب تھیسی؟ فرمایا، مونجھا نہ تھی، اڄ تیکوں ٻئے طریقے نال پڑھینے ہیں، اڄ تیکوں ٻئے طریقے نال پڑھینے ہیں۔ پڑھاوݨ دے کئی انداز۔ لا سامݨے ٻلہائے نے تے سبق ݙتے نے۔ ول ادھ رات ویلے جوان مطالعہ ٻیٹھا کریندے، دروازہ بند ہے، دروازہ کہیں کھڑکائے کہ کون؟ خضر علیہ السلام ہے۔ عبدالعزیز، میں خضر علیہ السلام آیا کھڑاں۔ جلے استاد نے، مرشد نے کرم فرمایا، ول رنگ کیویں لڳا؟ آکھے، ولا اسیں دروازہ کھولݨ دی ضرورت ہی کائنی، ولا آپ آ ڳئے، ولا علم عطا فرمائے نے۔ تے عبدالعزیز پرہاروی سائیں فرمیندن، میں جلے ول قرآن دے غور کیتے، 200 دے قریب میکوں قرآن وچوں علم نصیب تھئے۔ انگریزاں کوں ہک علم دی ضرورت ہئی، علم بنطاسیہ۔ انہاں کوں پڑھاوݨ والا کوئی کائنا ہا۔ مولانا عبدالعزیز صاحب فرمیندن، میں اوندے اتے مستقل کتاب لکھ ݙتی۔ آپ نے کتاب لکھی، فرمیندن، علوم ریاضی اتے جڑی میں کتاب لکھی ہے، اڄ تک دنیا دے اندر ایہو جی کوئی کتاب منظر عام تے نہیں آئی۔ یہ قلمی کتاب، انہاں دی قلمی کتاب عربی دے اندر۔ اور اتھوں اپݨے پاکستان وچوں کئی ڳئے لوگ ٻاہر دے ملک وچ ݙیکھن، غیر مسلم سائنسدان فلکیات، آسماناں دی تحقیق واسطے کنہاں دیاں کتاباں دا مطالعہ؟ مولانا عبدالعزیز پرہاروی صاحب۔ کئی ولا علماء نال رابطہ، ہک مولوی صاحب ہن، شیخ الحدیث ہن، دیوبندی مکتب فکر دے، آکھݨ لڳے، میں حاضری ݙے آیا مزار اتے۔ جیڑھا مولانا عبدالعزیز صاحب دے مزار تے حاضری ݙیوے نا، اوندی قوت حافظہ وچ بڑی برکت تھیندی ہے۔ ولا اتھائیں ڳیوسے، او مسجد جتھے مزار ہے آپ دا، او مسجد ہے ٻیاں کنے۔ اتھائیں اساں ٻیٹھے ہاسے، مزار شریف تے آ ڳیا او مولوی صاحب۔ آکھے، ساݙے اتھے مسجد وچ امام جیکوں کھڑا کیتونے نا، او ݙاڑھی ذرا کترویندا ہا، میں اوندے پچھوں نماز نہ پڑھی۔ میں آکھیا، بھئی میں ایندے پچھوں نماز نہیں پڑھدا۔ میرے نال سارے جڑے نمازی رنج تھی ڳئے۔ میں ولا آکھے حضرت دے مزار دے کول آ ٻیٹھاں، ہک تسبیح سورت کوثر دی پڑھی تے اتھائیں سم پیاں، نیندر اچ آپ دی زیارت تھئی۔ آپ فرمیندے پن، مولانا عبدالعزیز پرہاروی سی، اے کون دیوبندی سݨویندا ٻیٹھے میکوں۔ آپ نے میکوں زیارت کرائی ہے۔ آپ نے فرمایا، یار مسئلہ تاں تیں صحیح ݙسے، جیڑھا ݙاڑھی چھوٹی کرویندے، کترویندے، ہک مٹھ کنوں، تاں اوندے پچھوں نماز مکروہ تحریمی تھیندی ہے۔ تے سارے تیݙے اتے رنج تھئے ودن۔ میں قبلہ ہݨ میݙے اتے ناراض ہن، تساں مہربانی فرماؤ، میکوں مسئلہ لکھ ہی ݙیو۔ تے آہدن آپ ایویں کاغذ قلم لکھدے ٻیٹھن، اتنے تک میں کہیں اٹھا ݙتے، اکھ کھل ڳئی۔ اے ہݨے ݙسایا۔ ایویں کئی ہن پئے اتھے کہ رو مزار شریف دے حاضری ݙیوݨ ویندن۔ ݙو مرتبہ الحمدللہ مولانا ممتاز صاحب بھی حاضری ݙے آئن تے ݙو مرتبہ میں بھی حاضری ݙے آیا۔ اے پیارے محبوب دے سوہݨے غلامو، اتنے انہاں نے علوم۔ اچھا، انہاں دا کمال ہے جی، ہکے ٹائم ݙوہاں ہتھاں نال۔ قبلہ استاد صاحب فرمیندن، پیراں نال ہی لکھ گھندے ہن او۔ ہک کاغذ انہاں ایجاد کیتا شاہ صاحب، جڑا راتی چمکدا ہوئے، چمکدا ہا۔ اور کمال ہا انہاں دا، فلکیات ہووے، علوم فنون جتنے ہوون، عملیات دے اندر بھی بڑے ماہر ہن۔ اڄ پتہ نہیں مضمون ولا ایویں تہاکوں ݙیکھ تے کیڑھے پاسے اڄ دے نہ تھی۔ پیارے محبوب دے پیارے غلامو، ہک دفعہ تاں ایویں تھی، آپ ٻیٹھن تے مسلمان ایویں ݙر ڳئے، آکھے سئیں افواہ ہے جو کراڑ آندے پئن، ساکوں مریسن۔ کراڑ، اݙاں کھوہاں دے دور ہوندے ہن۔ اے میکوں اوں شیخ الحدیث جیڑھے دیوبندی مکتب فکر دا علامہ ہا نا، مولانا صاحب ہن نا جیڑھے بہاول گڑھ والے، عبدالغفار رحمت اللہ علیہ دا شاگرد ہا۔ تے ہا خیر المدارس دا شیخ الحدیث، فیض احمد اوندا ناں، ہݨ فوت تھی ڳئے۔ او آکھݨ لڳا، حضرت کوں جیویں آکھے نے لوگاں، سئیں اساں تاں بڑے پریشان ہیں جو سݨے کراڑ آندے پن ساکوں مریسن۔ آپ نے ایویں لکھے ہک تعویذ، فرمائے نے اے جیڑھا ہے نا، اے ہک کھوہ ہے نا، ایندی ٹنڈ نال، لوٹے نال ٻدھو تے کھوہ کوں ایویں گیڑو، سدھا گیڑو۔ سدھا جیڑھلے گیڑے نے، ہر ٹنڈ چوں ہک مسلح سپاہی ہک نکلدا ہے تے ایویں لین بݨا تے ایویں کھڑ ڳئے۔ اسلحہ، بندوق ہی ہتھ اچ، ایویں لین بݨا کے۔ انہاں ساریاں کوں تسلی تھی ڳئی، چلو ساݙے محافظ آ ڳئے۔ جیڑھلے کئی گھنٹیاں توں بعد پتہ لڳا افواہ او غلط ہئی، جھوٹی ہئی، کوئی شے کائنی۔ آپ نے فرمایا، ہݨ ایویں کرو، کھوہ پٹھا چا گیڑو۔ کھوہ کوں پٹھا گیڑو۔ کھوہ کوں جیڑھلے پٹھا گیڑو نے، ہک ہک سپاہی، ٹھیک ہے نا، اوں ٹنڈ دے وچ، اوں لوٹے دے وچ وڑدا ڳیا، اوندی بندوق ہی رلے۔ سݨدے پئے وے نا؟ اے حضرت پرہاروی صاحب شادی ݙوجھی ہک کرݨ چاہندے ہن، انہاں کوں اکھونے پئے، انہاں آکھا سئیں پرہارن شریف ساݙا پیر ٻیٹھے، او اجازت ݙیوے تاں ول اساں ݙیسوں تہاکوں رشتہ۔ فرمایا، اے کیڑھی ڳالھ ہے؟ آپاں ہݨے پچھوا گھندے ہیں۔ او بھیج ݙتو نے جنات کوں، بھئی اے چائی ونڄو، سائیں کنوں دستخط کروائی آ۔ دستخط کروا تے آ ڳئے، کم بݨ ڳیا۔ تے انہاں دیاں جتنیاں کتاباں ہن، ہتھ آئیاں ہن ٻئے معرکے دے۔ کوئی انہاں پور چھوڑیاں ݙٹھونے جو ساݙے مطابق کائنی، کوئی پیر آف جھنڈا سندھ آلے پاسے ڳیاں، کوئی کتھائیں ڳیاں۔ فوٹو کاپیاں ݙٹھوسے، اے جیڑھلے سینہ کھول ویندے نا، عرض کریندا ٻیٹھا ہاں، پہلے تاں پڑھائی اچ بڑے کمزور ہن، ایویں کئی ہن مدرسے اچ پڑھݨ والے کمزور ہن، جیڑھلے استاد کامل دی نگاہ تھی ڳئی۔ اور قرآن دا نور جیڑھلے سینے اچ حدیث دا آئے نا، ول اسرار و رموز دیاں برکتاں نصیب تھیاں۔ پیارے محبوب دے پیارے غلامو، حدیث پاک دے اندر ݙسایا ڳئے، قرآن نور وی ہے، شفا وی ہے، جتنے واری تلاوت کریسیں چس زیادہ آسی۔ تے اللہ دا دسترخوان ہے، حبل اللہ ہے، اے نور مبین ہے، شفا تے نافع ہے۔ آپاں خوش بخت ہیں جنہاں کوں روزانہ قرآن دی تلاوت نصیب تھیندی ہے۔ تے اڄ جیڑھلے سلسلہ درس قرآن مجید، اڄ جناب آیت نمبر 83ویں پڑھی وے۔ تے زیادہ اے بنی اسرائیل دا تذکرہ تھیندا پئے۔